گرمی اگر ہبر کھنجی تہ سجویں ملک ڈولا کستیں، سجویں سندھ ڈولا کستیں، جیکب آباد ہم دے تمام باز کستیں، مزنیں کستیں گرمی کفگیں۔ گرمی کستیں 50 کستیں سینٹی گریڈ کستیں ودھیک کستیں بیسو چکسیگیں۔ مخلوق اگر آمد و رفت کھنجی کہ ہما دستیں تمام باز گرمی وجہی کستیں، ہما وسی کستیں لوگاں تک کستیں محدود ہیں۔ طبی ماہرین ہمیں گوشگیں کہ مخلوق کستیں غیر ضروری سفرات کستیں گریز کھنا، ہما کستیں ضروری کاربار بھی درکھفاں نہ تہ نہ درکھفاں۔ اگر دومی طرفا اگر بجلی ہبر کھنجی تہ بجلی کستیں تمام باز کستیں بدترین لوڈ شیڈنگ ہے۔ تقریباً 14 چہ 16 کستیں فیڈر انت، ہر فیڈر سرا کستیں ہشتائی کستیں 12 14 کلاک کستیں غیر اعلانیہ بدترین لوڈ شیڈنگ وجہی کستیں مخلوقار کستیں تمام باز کستیں مشکلاتان کستیں دیم دہی کفگیں۔ اگر دومی طرفا ہی اگر گندجی شجرکاری اگر ہبر کھنجی، ضلع انتظامیہ اگر ہبر کھنجی تو ہمائی طرفا ہی کستیں کوئی کستیں شجرکاری کستیں مہم خاطرہ کستیں کوئی ہما کارا نہ کنگا۔ اگر وقتی 15 20 سال پیش ہبر کھنجی تو ہما ٹائم ہم کستیں تمام باز کستیں شہر ہم کستیں درخت سان، ہمائی وجہی گرمی سرا کستیں درشکائیں بیگ وجہ گرمی سرا دستیں مزیں کستیں گرمی کستیں گھٹ بیگیں۔ جیکب آباد شہر کستیں، شہر لافائی کستیں گزوخیں کستیں دھیرن واہ بھی، جمالی واہ بھی، راج واہ بھی، ہمائی سرا، ہما نہرائی سرا دستیں، اے ٹیما کستیں قبضہ مافیا کستیں، ہمائی سرا قبضہ کھزو، ہما کستیں نہر کستیں، ہمائی نقشہ تک کستیں مٹائیں تو شدانتے۔ نہ تو ہمیں یک واحد ذریعہ بیست مردمانی کستیں، گرمیاں چہ کستیں بچہ خاطرہ کستیں، ہما کستیں ہمیں نہرائی طرف کستیں دیم کھزس، ہما کستیں گرمی بچہ خاطر تڑ کھزس، او ہما وسی کستیں گرمیں روچ کستیں، ہما تڑم کستیں، ہما آفت کستیں گوازینتس، ہمان کستیں گرمی کستیں محسوس نبیسس۔